Je continue la correction de l'exercice numéro 2. Donc, à partir de la question numéro 5. Donc, on va montrer que pour tout x, y appartenant à R carré, que f de x, y est égal à 2 fois x plus y sur 2 moins 1 sur 4 au carré, plus 3 demi y moins 1 sur 6 au carré, moins 1 sur 6. هذا معناها c'est une propriété. Étant donné عندنا ال f de x, y اللي خرجنا منها من الأولى. هيك ولا؟ Oui. Voilà. Donc, il suffit de faire le développement de l'équation A. On essaie de voir si ça donne le f de x, y de départ. Voilà. كمان تعاود اعطيني الفونكسيون الاولانيه اف دو اكس يغريك الأولانية بالكل مش هذه اللي مستوعبة. اعطيني الاولانيه اف دو اكس باهي. 2x au carré. y est égal 2x au carré. 2x au carré. Hein? Plus 2y au carré. 2y au carré. Hein? Plus 2xy. Plus 2xy. Ouais. Moins x moins y. moins x moins y. Moins y. moins y. باهي. هذه لقينا لها بوان كريتيك انا. Moins 1 sur 6. Point critique 1 sur 6, 1 sur 6 عاد. Voilà. 1 sur 6, 1 sur 6. Pronto. Point critique اللي سميناه M 1 sur 6. 1 sur 6. كيفاش طلعناه البوان كريتيك هذايا؟ ما عملنا f' de x égale à 0. f' plutôt de y égale à 0. On عملنا le dérivé partiel première. وبعد هذوكم le dérivé partiel première en fonction de x, en fonction de y. عملت résolution تاع السيستم هذايا عطاتني le point critique. من بعد باش شفنا الناتور. باش شفنا الناتور عملنا دلتا اللي هي déterminant de la matrice hessienne هيك ولا؟ اللي هي composée par des dérivés partiels secondes. هيك ولا؟ f seconde x carré f seconde y carré f seconde x y f seconde y x. هذه لقيناها يقال 12 هذه. شفنا السين نتاع هذه خاطر لنا كي نشوف كي تطلع بوزيتيف كي تبدا دلتا بوزيتيف شنو قلنا؟ عندنا حالتين يا اما مين والا ماكس. باش نعرفها مين ولا ماكس اذا كان الاف سكوند دو اكس كاري بوزيتيف راهو مين، واذا كان اف سكوند دو اكس كاري نيجاتيف راهي سي ان ماكسي سي ان ماكسيموم. باهي دونك لنا لقينا هذه ايكالا 4 هذه لقينا ايكالا 4 اللي هي ديجا بوزيتيف. دونك عملنا الكونكلوسيون اللي لو بوان ام تاعنا دو كوردوني 1 sur 6 1 sur 6 est un minimum local. Local de f. بكلمة minimum local juste لنا مش باش نفسر لك خاطر ينجم يكون هذا مين هذا مين هذا هذاك مينيموم هذا مينيموم لوكال ريلاتيف معناتها مش لوكال خاطر كي ناخذوا حتى كي ناخذ الانترفال هذا هيك هو السول مينيموم على الانترفال هذا، لكن فما نوتر مينيموم خير منه هيك ولا؟ وي لك علاش نسميوها مينيموم لوكال. وهذا المينيموم هذا لو كان نخدم على الانترفال الكل هذا المينيموم هذا هو احسن واحد برمي طول المينيموم تسمى مينيموم
Global. D'accord. Global. Global. هذا هي المينيموم لوكال. وهذا هي المينيموم Global. global. Voilà. Donc, شنو عندي دونك لنا جوست في الكونكلوزيون ديما نقول اللي عندي ان مينيموم لوكال بو امبورت حتى كي يبدا واحد بركه دونك لنا جوست لا كونكلوزيون اللي هو ستا مينيموم لوكال. هو بعد il me demande quoi en fait au niveau de cette question. تعاود اعطيني فونكسيون جديده. 2. f de x y, qu'est-ce qu'il me demande? F de x y est égal à quoi? Il y a 2 fois parenthèse fois x. Ah oui. Ah, X plus y sur 2 plus y sur 2 ah, moins 1 sur 4 moins 1 sur 4 ah, au carré, puissance 2 au carré hein, plus 3 sur 2 plus 3 sur 2 parenthèse y moins 1 sur 6 au carré plus monsieur dit moi. Il y en a plus 3 sur 2 plus 3 sur 2 y moins 1 sur 6 au carré. moins 1 sur 6. ايوه كم moins 1 sur 6 ليه moins 1 sur 6 البرة وحدها بعد ال y moins 1 sur 6 au carré. فما moins 1 sur 6 اخرى. اي 3 sur اي انا عندي لنا سامحني وين هي ناقصه moins 1 sur 6 اخرى. هيك كمان moins 1 sur 6 هيك صحيحه. هيك نحاول ديفلوبيها نوصل بها للإيكواسيون الفوقانية اللي فهمتها. دونك هو ريالمون يعني جو شيرش ا بروفي كوا ان فيت لنا. هذه رقم 1 وهذه رقم 2. شيرش ا بروفي لي رقم 1 يساوي رقم 2. فهمنا توا. دونك هو اسهل نخرج من رقم 2 نوصل لرقم 1 خاطر رقم 2 نجم ديفلوبيها و جيساي دو فوار كاسكو سا دون. اما لنا ان فيت نمشي قلنا باش نخرجوا من رقم 2 باش نخرج من رقم 2 شنو عندي رقم 2 لنا عندي اف دو اكس y est égal B 2 fois x plus y sur 2 moins 1 sur 4 اسمعني باش نعاود نضربها في x plus y sur 2 moins 1 sur 4 c'est bon. Plus 3 demi. هذه هي فورمule remarquable a moins b au carré y au carré moins 2 fois 1 sur 6 fois y. Je simplifie toi les moins 1 sur 3 moins 1 sur 3 y هيك ولا plus 1 sur 6 au carré معناها 1 sur 36 1 sur 36 voilà moins 1 sur 6 égal. هات نخلي الدو برا هذه ميساج تاع بعد ننشروها. هات ننشر توا اكس في الاكس شنو تعطينا؟ اكس كاري ولا بعد اكس كاري ولا بعد بلس اكس y اكس او كاري y sur 2 هاي moins 1 sur 4 x 1 sur 4 x. توا باش ننشر y sur 2 plus quoi plus x y sur 2 ouais. On bat plus y sur 2 au carré y au carré sur 4 عاد ولا sur 4 sur 4 نحسبها الكل اي y sur 2 fois y sur 2 والاخرى moins 1 sur 4 سامحني بعد مازلنا في y sur 2 احنا توا y sur 2 moins y sur 8 moins y sur 8 باهي توا كمل لي moins 1 sur 4 moins 1 sur 4
x moins 1 sur 8, hein? Oui. Moins 1 sur 8, y. Ou l'autre, plus 1 sur 16. Plus 1 sur 16. هيك ولا؟ Oui. سكروا هيك. C'est bon? Oui. Plus. plus هادي معناها. plus البقية. كنت نعاود نكتبهم هذوما معناها. plus le reste هذايا معناها. اللي هو باش نحطو لنا سوا ديزون. من بعد نسامبليفي monsieur اللي تحت داخل بارونتيز. توا ساعة أي تنظم نعمل سامبليفيكاسيون. توا أعطيني جوست جو ديفلوب. توا باش نعمل اف دو اكس y يجي قبلها. باهي طرح 2 ننشر 2 توا 2 اكس au carré plus x y. اكس y. اسمعني عندي اكس y لما وعندي اكس y لما كي نجمعهم مع بعضهم باش تعطينا اكس y ونضربهم فوا 2. 2xy. 2xy, voilà. Plus 2x y. من بعد. moins 1 sur 4x fois 2. Donc, moins 2. وعندنا moins 1 sur 4, moins 1 sur 4. Donc, moins 1 sur 2, تضرب fois 2. باش تعطينا moins 1 demi x تولي. مو 1 sur 4 وزيد 1 sur 4 قداش؟ مو باش تطلع 1 demi ولا؟ اي واضربها فوا 2 باش تولي اكس. وعندنا موان اكس هيك ولا؟ موان اكس. اسمع وتوا موان 1 sur 8 y. و moins 1 sur 8 y باش تطلع moins 1 sur 4 y واضرب فوا 2 باش تطلع moins 1 demi y. ها moins 1 demi y. سي بون. شنو قعد لنا؟ قعد لنا y au carré sur 2 sur 4 وتضربها ف شو تولي؟ y au carré sur 2. y au carré sur 2. وهذه بلس 1 sur 16 كونستانت بركة ما عنديش دي كونستانت اخرين. بلس 1 sur 16 وضربها فوا 2 باش تعطينا بلس 1 sur 1 sur 8. sur 8 oui. نشرت 2 ولا؟ اي نشطبوا 2 نحطوا بلس اعطيني هذه 3 دومي y كاري قد شوال؟ تبقى 3 دومي y كاري. moins 3 sur 6 1. لا هذه 3 sur 2 fois 1 sur 3 نجم سامبليفي par 3. 3 sur 6 c'est 1 demi. Moins 1 demi de quoi? Moins 1 demi de y. Le y, voilà. وهذه اسمع هي عندي 3 sur 36. 36 كي نقسمها على 3 تولي 12. نضربها فوا 2 معناها بلس 1 sur 24. 1 sur 24 بلس 1 sur 24. وتقعد عندي moins 1 sur 6 هذيك اللي خرجنا منها. هذا ثاني. باهي. هات نبدا نحط توا. عندي 2 x كاري. ما عنديش حاجه اخرى في x كاري دونك تقعد 2 x au carré. الاي كاري اسمعني y كاري sur 2 plus 3 demi y كاري معناها 4 demi معناها 4 demi 4 demi هي 2 plus 2 y au carré. من بعد عندي
plus 2xy, hein? 2xy plus 2 Ouais, x, y. c'est bon. Moins x. Moins x, معلش غير هذا. وعندي moins 1 demi y, moins 1 demi y. معناها تعطينا moins x moins y, hein? Moins x moins y. moins y. ليه؟ توا. منين نعوض؟ توا لي كونستانت هذوما باش نجمعهم مع بعضهم. ناخذ المقامات. نحط المقامات، المقام المشترك هو 24. 24. دونك شو باش تعطينا؟ باش تعطينا 24. هذه فاش نضربها؟ باش تولي عندي 24 نضربها في 3. بلوس. وهذه 1 sur 24. بلوس 4 sur. moins 4. moins 4 باش تطلع 0 ها؟ 0 وي. باش تطلع ايكال 0. يعني ما عنديش كونستانت في الفونكسيون دوريجين. ها؟ فوالا 2xy. فوالا وصلنا لها معناها. فوالا. هي بيد نفس فونكسيون ها؟ وي. فوالا اللي هي هذه رقم 1. فوالا دونك احنا لنا اون اريف بروفي كوا اللي رقم 2 يساوي رقم 1. فوالا دونك هكا j'arrive à trouver 7. دونك لنا هو لوبجيكتيف نتاعو شنو ان فيت؟ هو مي دوموند كوا؟ قال لي مونطري اللي عندي اون نوفيل معناها اكريتور نتاع الفونكسيون f de x y. Montrer que pour tout x, y appartenant à R carré, f de x, y est égal à cette fonction. On déduit que m est le minimum global de f sur R carré. Le m, là, on a طلعناه déjà, le 1 sur 6, 1 sur 6, hein? Hein? Déjà, là, on a une question. هي montrer que طلعنا l'écriture هذه جديدة. وبعد قال لي on déduire que m est le minimum global de f. On cherche on déduire que m est le minimum global de f. m نتاعي bon سميته بي grand m يعني de coordonnées 1 sur 6. في معناتها à partir من الام الاولى اللي طلعناها 1 sur 6. هذيك هي الام اللي طلعناها قبل. اي هي شبيه هذيك؟ ها؟ est-il minimum local global. احنا déjà on a prouvé le minimum local. Minimum global de f sur r au carré. De f sur r au carré. Donc là on cherche à prouver. هو en fait bon خاطر لازمني je dois utiliser la propriété trouvée. Hein? Donc là لازمنا نخمو كيفاش on prouve ça en utilisant le résultat précédent. خاطر احنا لوجيكمون لقينا ان سول مينيموم ولقيناه ان سول اكستريموم لقيناه ستا مينيموم. دونك بيان سور شكون ان مينيموم global. Voilà, juste n'importe. Voilà. Donc là, pour démontrer les points m de coordonnées n demi est un minimum global de f, il suffit de remplacer dans l'expression numéro 2. Je change à l'expression numéro 2. Et où j'essaie de remplacer x par 1 sur 6 ou y par 1 sur 6. Qu'est-ce qu'on va trouver? On va trouver les quantités. Donc là. هذه باش تطلع هذه معناها الكونتيتي هذه ديجا باش تطلع 0 والكونتيتي هذه باش تطلع 0. دونك باش تقعد لي في الاخر جوست تيتيغال موان 1 sur 6. كيفاش اون فا بروفي اللي هي لا فالور مينيمال؟ كيفاش اون فا بروفي اللي هي لا فالور مينيمال دو اف؟ مينيمال دو اف خاطر احنا لقينا دو كونتيتي او كاري لقيناهم ايكال 0 قلنا لو فيت دافوار ان اوتر بوين اللي كان اي الكونتيتي هذه باش تكون بوزيتيف والا هذه باش تكون بوزيتيف سافا اوغمونتي الفونكسيون تاعي اف. الاف نتاعي الفا اوغمونتي اذا كان واحده من هذوما الزوز تكون
positif. Donc, je dois aller, la fonction taille match moins 1 sur 6. Je dois aller acbre le moins 1 sur 6. Et de fait, ça prouve les moins 1 sur 6, c'est égal à 0. Elle est la valeur minimale. Donc, elle est la valeur minimale de toutes les valeurs. Et on peut conclure directement, la conclusion. Elle est le point M, elle est de coordonnées 1 sur 6. 1 sur 6. Puisque qui a une valeur ما نجموش نلقاو اقل منها معناها étant minimum كيف نوع المينيموم هذا global ولا minimal global minimum global de f sur شنو sur r au carré انا ما تنجم انت تفهمها الا ما تعوض لنا في الكريتور نتاع جراند 2 وقتها تنجم تعطي الكونكلوزيون Donc, on veut dire que M est un minimum global de F sur R au carré. Le petit M, on a fait un grand terme. Ok. Sixièmement, on considère la fonction G définie par. Donc, attends, une fonction جديدة. Exponentielle X plus Y moins exponentielle de X. اعطيني الفونكسيون جديده ترى سيزيام خاطر تحسها زاد الفونكسيون هذه مربوطه باللي قبلها نقول لك ليش مربوطه دونك هنا في سيزيامون عطانا فونكسيون جديده سميناها جي دو اكس اي اعطيني جي دو اكس اي وي جي دو اكس اي ايغال 2 exponentielle 2x exponentielle 2x 2x plus 2 exponentielle 2y 2 exponentielle 2 2y 2y hein? Plus exponentielle x plus y plus exponentielle x plus y plus y moins exponentielle x moins exponentielle y moins exponentielle x moins exponentielle de y. Qu'est-ce qu'il nous demande d'approuver là? Montrer que pour tout x, y appartenant à carré, g de x, y supérieur ou égal à moins 1 sur 6. Égal moins 1 sur 6. Qu'est-ce que nous montrons? Que pour tout x, y appartenant à r au carré, change g de x, y. Je vais g de x, y supérieur ou égal à moins 1 sur 6. Étant donné, atteignez f de x, y, f de x, y. F de x, y, 2x au carré. 2x au carré. Plus 2y au carré. 2y au carré. Plus dxy. Plus 2xy. Hein? Plus dxy. 2xy. Moins x moins y. Moins x moins y. Moins y. هنا في الفونكسيون اكسبونسيال اكس y ولا 2 اكسبونسيال اكس y. Exponentielle c'est bon, c'est bon. Exponentielle x exponentielle x y. Donc فما علاقه شويه ما بين الجي دو اكس والاف دو اكس. كيفاش؟ نحس مثلا y les coefficients تاع l'exponentielle les puissances تاع l'exponentielle هو معناها لو كان اسمعني لو كان جوست باش نكتبها فيرتوالمون لو كان هذه نكتب 2 كي نلقى اكس ولا y نضرب في الاكسبونسيال اكسبونسيال اكس او كاري مش ايجال هي لما حاجه مش ايجال اما جوست هذه باش نضربها في الاكسبونسيال بلس 2 exponentielle y au carré plus 2 exponentielle x y moins exponentielle x moins exponentielle x
moins exponentielle y. moins exponentielle de y. Donc, là, هذه commune. كيف هذه commune. خاطر لنا نجم نردها égal à 2 والبيسونس هذه نجم ندخلها في الاكسبونسيال ولا هبط على l'autre. شنو تولي 2 exponentielle 2x plus 2 exponentielle 2y. كيفاش مسيو ردينا هكا؟ exponentielle x au carré. مش égal à exponentielle x plus x. Oui. ولا سامحني exponentielle 2x. نحي صعب بالعكس مش exponentielle x plus x. Oui. C'est égal à exponentielle x fois exponentielle x. Donc, est égal à exponentielle x, le tout au carré. أما لنا المشكلة تعرف ايش؟ هاك يبدا البيسونس لبرا. وقت جي دروا فير لو باساج. دونك لنا هات هذايا تو ما نعملش باساج هذايا لحظة برك. ما نعملش باساج هذا هكا. خل تقعد هكاك ساعة بعد تو نشوفوا كيفاش. دونك لنا 2 exponentielle 2x. باهي. دونك لنا لازم نلقاو الجيان ما بين لي دو فونكسيون باش نربطهم ديريكتومون ببعضهم. Juste là, parce que on est d'accord sur la propriété suivante. Les exponentielles x dima supérieur est égal à x. Et même. Oui, monsieur. L'exponentielle dima akbar من x. Oui. أنا نجم نقول كإكسبونسيال x أكبر من x. Oui. إكسبونسيال y أكبر من y. Oui. باهي. هو لنا خاطر الإكس والإيكغيك اللي كان سيبوزي الإكس والإيكغيك مثال باش ناخذ في الكا وقت الإكس والإيكغيك بوزيتيف. Ou les grecs positifs. Mais j'essaie de voir qu'est-ce que ça va me donner. Est-ce qu'on est d'accord qu'il y en a fait بعض وهذه positif وهذه positif وهذه positif وهذه positif. Est-ce que j'ai le droit à dire que exponentielle x fois exponentielle y باش تكون أكبر من x fois x fois y. Oui. صحيحة؟ Oui. مادام الاكسبونسيال x. وحتى بو امبورت حتى اكس كالكونك خاطر حتى كان وحده فيهم وحده بوزيتيف وحده نيجاتيف هذوما ديجا باش يكونوا نيجاتيف. فهمت شنو نقصد؟ دونك تقعد هذه البروبريتي صحيحه بور تو اكس y بور تو اكس y ابارتونون ار. ابارتونون ار كاري. فهمت العمليه ولا؟ معناها هذه صحيحه خاطر اكسبونسيال اكس فوا اكسبونسيال y ديما بوزيتيف. هذوما حتى كان سين كونتراديكتوار كان فرد سيني هكا سي بون صحيح que ce soit positif ou négatif. Quand tu charges en positif, ou quand si signe est contradictoire, déjà tu vas aller aux rares, sur le négatif. Donc tu dois avoir des propriétés très saines. Mais ou exponentielle x fois exponentielle y, et je n'ai. Et exponentielle x plus y. أكبر من شنو؟ أكبر من x fois y. أكبر من x fois y. قلنا هكا طلعنا une première propriété. هذه. وزيد عندي حاجة أخرى. هذه خطأ. البروبريتي الثانية باش نستحق لها لنا
وبعتلي j'essaie de voir الثاني نجم نقول اسمع est-ce que j'ai le droit à utiliser cette propriété واني عندي exponentielle de x قلنا ديما اكبر من x هيك ولا pour tout x وعندي exponentielle de y اكبر من y زاد pour tout x y x y de r au carré اسمعني كي نرد هذه au carré وهذه au carré j'ai le droit à faire comme ça exponentielle de x au carré أكبر من x au carré و exponentielle de y au carré أكبر من y au carré فهمنا؟ هذه exponentielle x carré هي exponentielle de x مش هي هذه exponentielle x au carré احنا حاشتنا بالاكسبونسيال نتاع exponentielle de كواترا لحظه برك في الكريتور احنا حاشتنا باكسبونسيال في الفورمول 2x دونك لازم نربطها هي اكسبونسيال x au carré دونك لنا لازم نلقى ليا ما بينات الزوز خاطر لنا اكسبونسيال اكس او كاري هي اكسبونسيال اكس فوا اكس اللي هي في الاكسبونسيال ما نجمش نحلها دونك لوجيكمون ما نجمش نعمل اكسبونسيال اكس او كاري سوبيريور اكس او كاري هات نجرب بنوتر فاسون خلي هذه خطأ احنا en fait عندنا exponentielle x supérieur عندنا exponentielle x supérieur égal à x وعندي exponentielle x نعاودها مرتين supérieur à x عندي الحق نجمع لنا كيفاش نجمع لنا ça va me donner quoi exponentielle x plus exponentielle x plus exponentielle x supérieur est égal à quoi? À 2x. Hein? اللي هي شنو باش تولي؟ exponentielle x plus exponentielle x. هي exponentielle x plus x. Hein? Exponentielle x plus في الصوم لا في l'exponentielle le produit هو اللي صوم انا en fait لنا لو كان جو شانج ولي عندي برودوي نعاود لحظه ولي عندي لنا في بلاصه الصوم j'utilise le produit هذه شنو تولي هذه كي نضربهم في بعضهم شنو تولي باش تولي عندنا اللي باش نضرب هذه في هذه ما عادش باش نعمل صوم باش نعمل برودوي لان exponentielle x fois exponentielle x باش تعطينا exponentielle x fois exponentielle x oui supérieur est égal à quoi à x au carré x au carré voilà exponentielle x fois exponentielle x مش exponentielle x plus x produit يولي صام كي نحطهم مع بعضهم فرد exponentielle supérieur est égal à quoi à x au carré معناها نجم نقول l'exponentielle de x supérieur est égal à x au carré voilà وكي نضرب لنا fois 2 ولنا fois 2 نجم نقول l'exponentielle de x supérieur à 2x au carré نفس الخدمه اللي انا باش نخدمها l'exponentielle de y exponentielle de y هي اكبر من y نفس الحكايه exponentielle de y اكبر من y باش نعمل برودوي en fin de compte شنو باش نلقى لنا؟ نلقى نفس الريزلتا
Donc, je n'ai 2 exponentielle 2y supérieur est égal à quoi? 2x au carré. 2x au carré. On est d'accord? Oui. معناها تبعني مليح. J'essaie de synthétiser. Y carré عاد. Allez, 2y carré. Allez. Allez, 2y. 2. شو قلنا؟ y au carré. تبعني مليح. الكدراج باش نعمل. Donc اني جو في باش نعمل كدراج تاع هذوما. هذه. باش نسميها بيتي 1. واضح؟ وتوا باش نعمل كدراج نتاع هذه. نسميها بيتي 2. اللي هما بارتي من اف دو اكس و جي دو اكس. بيتي 1 و بيتي 2. باش نجي نعمل كادراج لهذوما. هذه نسميها وين بيتي 3. هذه هكا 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 هكا. هذه نسميها بيتي 3. وهذه تو باش نسميها بيتي 4. وين هي؟ هذه باش نسميها بيتي 4. فهمنا؟ شنو قعدنا ناقصين احنا تو في الإيجاليتي؟ هذه عندنا تتبع معايا مليح. هذه سي بون. عملنا لها ايكيفالون مع شنو؟ نرجع جي دو اكس يجري. وي. فيلي هذه أكبر. صحيح ولا؟ وي. هذه 2 اكسبونسيال 2 زيغري. ونبروفي لي أكبر من 2 زيغري و كاري. والاكسبونسيال إكس أكبر من عملنا لها كومباريزون مع اكسبونسيال 2 اكسبونسيال إكس مع إكس واكسبونسيال إيغريك. فوالا عملنا لها كومباريزون مع الإيك مع الإيغريك. دونك شنو قعد؟ اكسبونسيال إكس إيغريك. اسكو لقينا ليزون ما بين اكسبونسيال إكس إيغريك و 2 إكس إيغريك ولا؟ نرجع لل اكسبونسيال إكس إيغريك. وين؟ هي أكبر من إكس فوا إي إكس فوا إيغريك. نرجع للبروبريتي. أكبر من اكسبونسيال إكس إيغريك. ما هذه لما لقيناها جوست حد الإكس إيغريك. أنا لما اكسبونسيال إكس إيغريك فوالا لقيناها فوالا لقيناها حد الإكس فوا إيغريك. دونك احنا حاجتنا بالكومباريزون تاعها مع 2 إكس مع 2 إكس إيغريك. فهمت كيفاش عملت؟ يعني خديت إليمون بار إليمون.
خليني جوست جيسي دو فوار احنا شو عملنا اكس ترونسي اكس ايكال علاش قلت لك اسكو فما دو ناقصه لنا ولا ليكريتور صحيحه exponentielle x y plus 2 exponentielle x y وعندنا 2 x y فهمت البروبريتي اللي لقيناها احنا لقينا exponentielle x y اكبر من x fois y alors que احنا في الاكسبرسيون عندنا 2 باسكو عندنا الحق ما عندناش الحق اون ملتيبلي فوا 2 بطاريه صغيره تنجم كي نضربها فوا 2 تولي اكبر ما عادش تولي اصغر انت علاش تولي اكبر كي يبداو الاثنين بوزيتيف؟ اخي هذه نجم يكون 4 سامحني سوبيريور 3 كي نضرب هذه فوا 2 تولي 6 تولي 6 ما عادش اصغر تولي اكبر من 4 انا معناتها نقصد اضرب الاثنين معناتها فوا 2 ماني في الاكسبرسيون ما عنديش 2 ما عندناش 2 لما في الاكسبرسيون عندنا هذاك علاش قلت لك اسكو سي سيور صحيح ولا نجم يكون عمل فوت دو سين ها انا هي المونتر استنى لحظه جو دو اكس y سوبيريور ايكوال موان 2 موان 2 x plus y exponentielle moins x فهمت ال 2 لنا ما فهمتش كيفاش هو ال exponentielle x y ولا في الفونكسيون نتاعي عندي 2 x y انا كيفاش نخلص منها كيفاش معناتها نتحول من 2 x y للاكسبونسيال x plus y هذيك كي كوز ان بتي بروبليم que je de x y supérieur ou égal à moins 2 فهمتش نعرفش عملت باريتات المشكله لنا مع مونك ان 2 هكا طلعنا l'écriture de exponentielle x de exponentielle y moins exponentielle x moins exponentielle y ومن بعد نزيد هذه بلس 2 باش نزيدها لنا باش ما تبدا مرتبه بلس 2 exponentielle x plus y moins exponentielle x moins exponentielle de y باش تكون supérieure égale à quoi الفونكسيون هذه باش نزيدها 2 x y 2 x كاري فهمتي ماش قاعد نعملها بلس 2 y كاري بلس 2 x y نحاولوا ردهم ايكيفالون موان y هذه اللي لقيتها على اليمين هي شنو هي اون فيت هذه شنو هذه الاف عاد هذه الاف دو اكس y وهذه اللي لقيتها من الجي فوالا اللي هي جي دو شنو نقصد قبيله اكس y هو جوست لنا قلت لك فما في المشكله في الدو هذه اللي كان هو نسي دو حاجه اخرى ما افيك اون اوتر فاسون دونك شلنا كاش لقينا ان فيت اللي جي دو اكس y اكبر من اف دو اكس y ويبيد اف دو اكس y اكبر من 1 موان 1 سور 1 سور 6 سي دو فيت شنو هي الكونكلوزيون تاعنا جي اكس y اكبر من موان 1 سور واحد كل جي دو اكس y اكبر من موان خاطر نجم يكون فما فوت دو فراب ما نفرقوش بها موان 1 سور 6 اذا كان ما نتصورش يكون فما شكون باش يخدم هذه باش يقول فما فوت
Voilà. واضح ايمان كيفاش خدمنا. Oui. دونك لنا هكا on arrive à prouver quoi. On arrive à prouver. تو بعد كي نعوضوا تنعرفوا اسكو هي بالحق ناقصه 2 ولا هي كيما هي صحيحه. دونك لنا هكا on a démontré j de x y supérieur ou égal à moins 1 de moins 1 de. خاطر حتى اللي كان باش تخدمها بالديريفي جو بونس با كو سا دون ان ريزولتا تولي كلها اكسبونسيال تولي صعيبه شويه. من بعد قال لك déduire alors que j'ai admis un minimum global r carré que l'on déterminera. Un minimum global de R carré que on déduire. Alors, on va en déduire à partir de le résultat اللي لقيناه. احنا لقينا g de x y أكبر supérieur ou égal à moins 1 sur 6. Que j'ai admis un minimum global. Donc, لازم نطلع les coordonnées نتاع الفونكسيون هذه. دونك لنا بربي ايمان تبع ركز شويه البارتيات الاخرانيين ديما تلقاهم الديتاي تاع ديتاي معناها فهمت. شو طلب منا لما on déduire que j'ai admis un minimum global. احنا اش عندنا لنا في الكيستيون اللي قبلها ما on déduire ولا؟ احنا on arrive à prouver quoi. les g de x y شبه باش تكون supérieur ou égal moins 1 sur 6. معناها إذا كان باش نسميه par exemple soit باش نسميه par exemple M1 de coordonnées x étoile y étoile. هذا le point critique. Le point critique de G. Hein? Donc G de x étoile y étoile قداش تطلع؟ تطلع تيجالها moins 1 sur 6. 1 sur 6. Donc من بعد إذا كان je vais reprendre la fonction تاع G عاود من عليا G de x y 2 exponentielle 2x égale 2 exponentielle 2x exponentielle 2x plus 2 exponentielle 2y plus non plus exponentielle x plus y plus exponentielle x plus y hein? moins exponentielle x moins exponentielle y moins exponentielle x moins exponentielle de y les fonctions إذا كان باش نعمل الديريفي بارسيال نجرب نخدم بالديريفي بارسيال بروميير. جي بريم دو اكس نطلع البوان كريتيك وما ينجم يكون هذاك كان البوان معناها المينيموم جلوبال. جي بريم دو اكس يقال 0 جي بريم دو ايكغيك يقال 0 خاطر قال لي اون ديدوير معناها لازم نطلعها بارتير من الريزلتا هذه. اعطيني الفونكسيون هذه وعملي باش نعملوا ديريفي بارابور اكس صح. Oui. Étant donné qu'il y a une exponentielle U. U prime fois exponentielle U. Il y a la U prime exponentielle de U, là. C'est égal à, quelle dérivée, soit les deux, hein, 2 fois 2. Ça t'atteigne à 4 exponentielle quoi
2x. 2x, hein? Plus. هذا باش تنحى. Oui, خاطر ما فيهوش x. Ouais. Plus exponentielle x plus y. ديريفي تبقى نفسها. كيفاش؟ exponentielle x plus y. Et moi, je dérive هذه تعطينا 1 fois exponentielle u, exponentielle x plus y, moins exponentielle de x. égal à z. نفس الحكاية لنا. تعطينا 4 exponentielle 2y plus exponentielle xy. Moins exponentielle de y égale à z égale à 0. Attends, je trouve que c'est 2 ou l في السيستم. بعتالي هذه exponentielle x exponentielle 2x نجم نردها تيجال 4 exponentielle x plutôt carré. نجم ولا؟ Oui. Plus. نجم هذه نردها exponentielle x fois exponentielle de y. Oui. Moins exponentielle de x égale à 0. نفس الحكاية لنا. هذه تولي 4 exponentielle de y au carré plus exponentielle x fois exponentielle de y moins exponentielle de y. هذه égale à 0. اسمعني بتحط exponentielle x en facteur. Pour l'exponentielle x facteur de quoi? 4 exponentielle x plus exponentielle y plus exponentielle y moins 1. هذا égal à 0. واللوطه نحط exponentielle de y en facteur. Exponentielle de y facteur de 4 exponentielle de y plus exponentielle de x moins 1. moins 1. هذا باش يكون égal à 0. مو l'exponentielle ديما بوزيتيف معناها هذا نجم نتخلى عليه هكا ولا؟ ne prend jamais 0. صحيح ولا؟ Oui. نحاول الآن نجم الفوقانية هذه نخرج منها en fait l'écriture suivante. نجم نخرج اسمع exponentielle y وضمن الكل نجيبه من غادي نجم نكتب exponentielle de y est égal à 1 moins 4 exponentielle x. ونجي لنا نعوض exponentielle de y بالفالور نتاعها شنو تولي؟ تولي 4 fois 1 moins 4 exponentielle de x plus exponentielle x plus exponentielle x moins 1 égale à 0. 0. هاي نكمل نخدم كيكا نشوف وين باش توصلني. هيك كالعاده فوقانيه نكتبها كما هي exponentielle de y est égal à 1 moins 4 exponentielle de x. l'autre شنو باش يولي عندي كيف نديفلوبي باش يولي عندي 4 لنا ولا و 4 moins 1 باش يقعد عندي 3 نكتب 3 plus 3 هيك ولا باهي و 4 moins 4 قداش؟ كمان باش نشرح 4 fois moins 16 moins 16 plus 1 قداش؟ moins 15. Moins 15 exponentielle x égale à. Mais on a exponentielle x égale à quoi? Égale à 3 sur 15. 3 sur 15 قداش؟
1 sur 5. On a x est égal à quoi? X est égal à exponentielle 1 sur 5. C'est bon? Oui. Et de x est pareil. Exponentielle 1 sur 5. والإي كيف نرجع للإي ونعوض؟ Y égale à quoi? Bon, est égal à 1 moins 4 exponentielle de x, 1 moins 4 exponentielle 1 sur 5. Sur 5. وال 1 هذه il a exponentielle de combien? Exponentielle de 0. Elle est 1. Et bon, خلطوا قاعدة مش مشكلة. Donc le point critique نتاع شنو هي؟ M point 1 x نتاعي قداش اللي هي exponentielle 1 sur 5 والي نتاعها تيقال 1 moins 4 exponentielle 1 sur 5. هذا هي البوان كريتيك نتاعنا. دونك لازمني كي نجي نعوض الجي نتاع البوان هذا نتاع البوان ام 1 فوالا هذا نتاع البوان ام 1 نجي نعوض الجي نتاع ام 1 بوان هذا كريتيك اللي هو لازمني نلقاه موان 1 sur 6. فهمنا؟ جي نتاع الام 1 باش تطلع تيقال موان 1 sur 6 من غير ما نعوض. اما انت لو فات باش تكون خاطر هي ديجا بروفي لو ستا مينيموم جلوبال دونك تجي تعوض تلقاها موان 1 sur 6. فهمنا ايمانا؟ وي. قلنا on a déduit un minimum global que l'on détermine راك طلعنا المينيموم global. bon هو يطلعش فما ليزون منا ديريكتومون on peut en déduire. خاطر اني شنو خممت قلت اذا كان احنا ديجا طلعنا البوان كريتيك الاولاني الكل تتفكرك الام الاولانيه 1 sur 6 1 sur 6 1 sur 6 قلت يطلعش كي نضرب هذه في الاكسبونسيال تعطينا الام 1 اللي هو باش يطلع اكسبونسيال 1 sur 6 اكسبونسيال 1 sur 6. ما نعرفش شنو l'astuce اللي essaye de l'intégrer. انا باش نربط الريزولتا القديمه بالريزولتا اللي لقيناها تو. بون لنا كي خدمنا بالسيستم هكا ما لقيناهمش دي اكسبونسيال 1 sur 6 و اكسبونسيال 1 sur 6 لقينا اكسبونسيال 1 sur 5. دونك ديما توقع الحكايه هكا 2 اللي قاعده ناقص هذيك. قلت لك يمكن ياسر تكون ناقصه دونك احنا باش ما نضيعوش الوقت اما هو نجم يكون فما 2 peut-être qui n'a pas été معناها considéré. الريزولتا تبع بعض وقل فالور ناقصه سا بيرتورب معناها الريزولتا. اوكي